انصاح يا علي حزوره، زوجة بس هي مدبره، للزوج ليس بتقدره، ولا فيها شوية حنا، أنثى بس هي مسترجله، تفعل كل يوم مشكلة، خلت عيشته بهذله، وزادت بالنخيط والجنا. معاها أهل مش ضابطين، وهم عن بنتهم غافلين، طيب ليش هم ساكتين ولا قالوا لها عيبك؟ صار العيش ما عاد يطاق، قام الزوج واعلن طلاق، وارتاح بعد هذا الفراق، وصارت عيشته في أمان. يتزوج لها 4 حلال، ما هوش عيب عند الرجال، أما هي تجس في جدال للمطلقات يا زمان. هي طيب ليش اتطلقت لو هي حالي مهملت، للزوج بعد ما زقرعت، وذا الحين هي على كل لسان.